ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ياخشىمۇسىلەر؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭ كۈندىلىك خەۋەرلەر پروگراممىسىغا ھەممىڭلار خۇش كەپسىلەر. مەن رىياسەتچى ئىپتىخار ئابدۇرېشىت. بۈگۈن دۈشەنبە. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، تۆۋەندە دىققىتىڭلار كۈندىلىك خەۋەرلەر پروگراممىمىزنىڭ تەپسىلاتىدا بولسۇن. گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە 2025-يىلى 19- ۋە 20-دېكابىر كۈنلىرى ئەيسا يۈسۈپ ئالپتېكىن ۋاپاتىنىڭ 30-يىلىدا شەرقىي تۈركىستان دۆلەت رەھبەرلىرىنى خاتىرىلەش يىغىنى ئۆتكۈزۈلدى. مەزكۇر يىغىنغا ئامېرىكا، ياپونىيە، تۈركىيە، قازاقىستان، قىرغىزىستان ۋە ياۋروپا دۆلەتلىرى ھەمدە دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى قۇرۇلتاي ئىجرائىيە كومىتېتى ئەزالىرى، تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ پارلامېنت ئەزاسى سەلچۇق ئۆزداغ، يەنىدەن رەفاھ پارتىيەسىنىڭ مۇئاۋىن رەئىسى، تۈركىيە پارلامېنت ئەزاسى دوغان بېكىن، دەۋا پارتىيەسى مۇئاۋىن رەئىسى، پارلامېنت ئەزاسى ئىدرىس شاھىن، ئەنقەرە شەھەر باشلىقى باش مەسلىھەتچىسى فەرامىز ئۈستۈن، زافەر پارتىيەسى مەركەزىي ئىدارە ھەيئەت ئەزاسى ئەسەر تۈركىستانلى ساكا خانىم قاتارلىق مېھمانلارمۇ قاتناشتى. Ben üç kahramana ve onlarla beraber yoldaşlık yapıp bugüne kadar 1921'li yıllardan itibaren bu bağımsızlık mücadelesinde rahmet-i Rahman'a kavuşan herkesi saygıyla anıyorum. Ve bu mücadeleyi yaşatan gerek Dolkun İsa Bey'e, gerek Erkin Alptekin Beyefendi'ye, gerek de Turkun Can kardeşime ve de onunla beraber arkadaşlık yapan kardeşlerime, Ruşen Abbaslara, kardeşlerime, bütün Amerika'dan gelip dünyanın her yerinden, İsviçre'den gelenlere saygılarımı arz ediyorum. دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى قۇرۇلتاي ئىجرائىيە كومىتېتىنىڭ ئەزالىرى، تۈركىيە پارلامېنت ئەزالىرى ۋە ميۇنخېن ئۇيغۇر جامائىتى قاتناشقان بۇ يىغىننىڭ كۈتۈۋېلىش مۇراسىمىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سابىق رەئىسى ۋە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق دېموكراتىيە مەركىزىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندى، مەرھۇم لىدېرىمىز ئەيسا يۈسۈپ ئالپتېكىننىڭ ئوغلى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ۋاكالەتسىز مىللەتلەر تەشكىلاتى، يەنى UNPO-نىڭ قۇرغۇچىسى پېشقەدەم ئىنقىلابچى ئەركىن ئالپتېكىن ئەپەندىلەر سۆز قىلىپ، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتىنىڭ مەرھۇم رەھبەرلىرى ۋە ئىككى جۇمھۇرىيەتنىڭ بېسىپ ئۆتكەن يوللىرى، مەرھۇم ئۈچ ئەپەندىنىڭ ھاياتىنى ئەسلەپ ئۆتتى. ئارقىدىن شەرقىي تۈركىستان تارىخىدىكى ئۈچ ئەپەندى ۋە شەرقىي تۈركىستان دۆلەت رەھبەرلىرىنىڭ رەسىملىرى كۆرگەزمە قىلىنىپ، مەزكۇر ئۈچ ئەپەندىنىڭ ھاياتى تونۇشتۇرۇلغان مەخسۇس فىلىم كۆرسىتىلدى. Kaderine yön vermiş, ömrünü hürriyet davasına adamış büyüklerimizi anıyoruz. İsa Yusuf Alptekin vefatının 30. yılında Mesut Sabri Baykuzu, evet, Muhammed Emin Buğra ve 1933-44 Cumhuriyetimizin kurucu liderlerinden Sabit Damollam, Hoca Niyaz Hacı, İlhan Töre, Ahmetcan Kasım başta olmak üzere Doğu Türkistan'da devlet kurma cesaretini göstermiş tüm liderlerimizi rahmet, saygı ve minnetle yad ediyoruz. 20-دېكابىر كۈنى ئەتىگەندە قۇرۇلتاينىڭ مۇئاۋىن رەئىسى ئابدۇلھەمىد ئابدۇرېشىتنىڭ رىياسەتچىلىكىدە مەزكۇر يىغىن شەرقىي تۈركىستاننىڭ ئىستىقلال مارشى بىلەن رەسمىي باشلىنىپ، قۇرۇلتاي رەئىسى تۇرغۇنجان ئالاۋۇدىننىڭ ئېچىلىش سۆزى بىلەن باشلاندى. Fikir adamı, devlet adamı ve mücadele insanı, büyük şahsiyet İsa Yusuf Alptekin'in vefatının 30. yılında Doğu Türkistan'ın devlet önderlerini anmak amacıyla gerçekleştirmiş olduğumuz bu toplantıya hoş geldiniz. Bugün burada rahmetli liderimiz İsa Yusuf Alptekin vefatının 30. yıl dönümü münasebetiyle onu ve mücadele arkadaşlarını anmak için bulunuyoruz. ئارقىدىن تەكلىپلىك مېھمانلاردىن تۈركىيە پارلامېنت ئەزاسى سەلچۇق ئۆزداغ، دوغان بېكىن، ئىدرىس شاھىنلار سۆز قىلىپ، ئۆزلىرىنىڭ شەرقىي تۈركىستان دەۋاسى ۋە مەرھۇم ئۈچ ئەپەندىگە بولغان ھۆرمەت ۋە كۆڭۈل سۆزلىرىنى ئىپادە قىلىشىپ، شەرقىي تۈركىستان دەۋاسى ۋە ئىستراتېگىيەلىك پىلانلار ھەققىدە ئۆزلىرىنىڭ كۆز قاراشلىرىنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتتى. Değerli arkadaşlar, kahramanlar herkesin oturduğu zaman dizlerinin üzerinde duran adamlardır. Kahramanlar herkesin dizlerinin üzerinde durduğunda ayağa kalkan adamlardır. Ayağa kalkmaları ve Çin'in bu politikalarını organize bir şekilde protesto etmeleri her platformda ve ancak bu şekilde geri adım atmış olacak Çin hükümeti. Ki bugün burada bulunmamıza vesile olan değerli büyüklerimiz İsa Yusuf Alptekin'e, Muhammed Emin Buğra'ya, Mesut Sabri Baykuzu ve onunla yol arkadaşlığı yapan Doğu Türkistanlıların sesini, Uygurların sesini tüm dünyaya duyuran ve bugüne gelmemize vesile olan tüm büyüklerimizi burada rahmetle, minnetle anıyorum. مەزكۇر يىغىن جەريانىدا بۆلۈملەرگە بۆلۈنۈپ مەخسۇس مۇھاكىمە يىغىنى ئېلىپ بېرىلدى. بۇ مۇھاكىمە يىغىنىنىڭ بىرىنچى بۆلۈمىدە پروفېسسور دوكتور ئەركىن ئەمەتنىڭ رىياسەتچىلىكىدە قۇرۇلتاينىڭ سابىق رەئىسى دولقۇن ئەيسا، پروفېسسور دوكتور ئۆمەر قۇل، ئۇيغۇر تەتقىقات مەركىزىنىڭ رەئىسى ئابدۇلھاكىم ئىدرىس، تەتقىقاتچى ئالى ئەلى ئوغلى قاتارلىقلار ئۈچ ئەپەندى، مەسئۇد سابىرى بايقوزى، مۇھەممەد ئەمىن بۇغرا ۋە ئەيسا يۈسۈپ ئالپتېكىنلەر ھەققىدە ئۆزلىرى شاھىت بولغان ۋەقەلەر ۋە ئۇلارنىڭ ئىش ئىزلىرى ھەققىدە مۇھاكىمە ئېلىپ باردى. Ama Doğu Türkistan'dan Erkin Emet dediği zaman "Baş bu İsa, baş bu İsa" diye salonda alkışlar koptu. Ben dedim, nasıl böyle, ben küçük yeni bir öğretim görevlisiyim. O İsa Bey'e olan sevgi Kıbrıs'ta da öyleydi. Sonra tutup dedi, eğer ben vatanı milleti deyip memleketten çıkan bu gençleri ve bunların hepsi Altay Neşriyat Evi'nde çalışan abilerimiz. ئىككىنچى بۆلۈمدە قۇرۇلتاي ئىجرائىيە كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى مۇتەللىپ قۇربان رىياسەتچىلىكىدە پروفېسسور دوكتور ئۆمەر قۇل، دوكتور ئەسەت سۇلايمان، دوكتور ئابلەت سەمەت ۋە قۇرۇلتاي ئىجرائىيە كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى ئەنۋەر ئەخمەتلەر شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى دۆلەت رەھبەرلىرى ھەققىدە مۇھاكىمە يىغىنى ئېلىپ باردى. Bütün siyasi liderleri, Rusya'ya güvenen, Japonya'ya güvenen, Amerika'ya güvenen, hiçbir yere güvenmeyen kim olursa olsun hepsinin derdi vatandı. Ve onlar vatanın kurtuluşu için çare arıyorlardı. En doğru çarenin kendi düşünceleri olduğunu düşünüyorlardı. Sonuç itibariyle onların düşünceleri samimiydi ama onların düşüncelerini samimiyetle kullanan büyük güçler vardı. Bunları belki görememişlerdi. Görseler de yapacakları bir şey yoktu. Sonuç itibariyle 1946 2 Ocak 11 Bitim Anlaşması'yla beraber karma bir hükümet kuruldu. Onun Temmuz'da ikincisi yapıldı. بۇ يىغىننىڭ ئۈچىنچى بۆلۈمىدە پروفېسسور دوكتور ئۆمەر قۇلنىڭ رىياسەتچىلىكىدە تۈركىيە پارلامېنت ئەزاسى سەلچۇق ئۆزداغ، دوغان بېكىن، ئىدرىس شاھىن، فەرامىز ئۈستۈن ئەپەندىلەر ۋە ئەسەر تۈركىستانلى ساكا خانىم ئۇيغۇر دەۋاسىنىڭ تۈركىيە سىياسىتىدىكى ئورنى ۋە كېلەچىكى ھەققىدە توختىلىپ ئۆتتى. Geleceği inşa etmek için tarihimizi bilmemiz gerekli. Bu açıdan bugün yapılan toplantıyı son derece kıymetli buluyorum. Sağ olun, var olun. Başta başkanımız Turgun Can Bey olmak üzere, Dolkun İsa Bey olmak üzere emek veren herkese sonsuz teşekkürlerimi sunuyorum. Sağ olsunlar, var olsunlar. تۆتىنچى بۆلۈمدە قۇرۇلتاي ئىجرائىيە كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى ئابدۇلھەمىد قاراخان رىياسەتچىلىكىدە ياۋروپادىكى تۈرك تەشكىلاتلىرىدىن نىزامى فېدېراتسىيونى رەئىسى ئەرول يازىچىئوغلى، مىللىي كۈرەش تەشكىلاتىنىڭ ۋەكىلى مەسئۇد گۈلباھار، قۇرۇلتاي سەھىيە كومىتېتىنىڭ مۇدىرى ئەندىلى قاراخانلى ۋە پروفېسسور دوكتور ئەركىن ئەمەتلەر شەرقىي تۈركىستان دەۋاسى ۋە ياۋروپادىكى تۈرك ئىسلام تەشكىلاتلىرى ھەققىدە مەخسۇس مۇھاكىمە ئېلىپ باردى. Bizim imparatorluğumuz yıkılmıştı. Hiçbir yerde Osmanlı İmparatorluğu'nun esamesi okunmuyordu. 1918 yılında Birinci Cihan Harbi'nde yenildik ve işgal edildik tamamen. Kafkaslardan başlayarak Balkanlara, Balkanlardan Orta Doğu'ya, Orta Doğu'dan ta ki Yemen'e kadar, Cezayir'e kadar işgal edildik. Ardından da 6-7 tane ilimiz kalmıştı. Sonra 1919'lu yıllardan itibaren Samsun'a çıkış. Samsun'a çıkışla beraber 1920, 21, 24, 23, 24 ve yeniden bir devlet kuruş. Devlet kurduktan sonra ağır ağır da Türk dünyasıyla ilgilenmeler başladı. بۇ مۇھاكىمە يىغىنلىرى ھەممىسى تۈرك تىلىدا ئېلىپ بېرىلغان بولۇپ، بەشىنچى بۆلۈمدە قۇرۇلتاينىڭ سابىق رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىنىڭ رىياسەتچىلىكىدە قۇرۇلتاينىڭ مۇئاۋىن رەئىسلىرىدىن زۇمرەتئاي ئەركىن ۋە ئابدۇرېشىت ئابدۇلھەمىد، قۇرۇلتاي ئىجرائىيە كومىتېتىنىڭ رەئىسى روشەن ئابباس، قۇرۇلتاينىڭ باش تەپتىشى دوكتور ئابدۇكېرىم ئابدۇراخمان ۋە قۇرۇلتاي فوندىنىڭ رەئىسى غەيۇر قۇربانلار ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى، خەلقئارا كۈن تەرتىپ ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھەققىدە مۇھاكىمە ئېلىپ باردى. بۇ دۇنيا بامباشقا بىر دۇنيا بولاۋاتىدۇ. ئىككىنچى دۇنيا سوقۇشىدىن كېيىن دۇنيادا يېڭى بىر سىستېما، تىنچلىققا، ئىنسان ھەقلىرىگە، دېموكراتىيەگە ۋە ھوقۇقنىڭ ئۈستۈنلۈكىگە ئاساسلانغان بىر دۇنيا بىلەن ماڭغان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇشۇ مېخانىزملارنى چۈشىنىپ، قايسى يەردە، قايسى ۋاقىتتا، قايسى شارائىتتا سىياسىي لوببى پائالىيەت ئېلىپ بېرىش كېرەك، قايسى ۋاقىتتا مۇشۇ BDTنىڭ ئالىي مەسلىھەتچىلىرى بار، BDTنىڭ ئوخشىمىغان مېخانىزملىرى بار، شۇلار بىلەن قانداق، ھەممە تەرەپنىڭكى بىرلىشىشى، بىر بىرلىك سەپ قۇرۇش ھازىر بىز ئۈچۈن ئىنتايىن مۇھىم ۋە ھەل قىلغۇچ بىر ئامىل بولۇپ قالدى. بۇرۇنقى ئوخشاش ئا تەشكىلاتتى، ما تەشكىلاتتى، ئا گۇرۇپپىنىڭ كېتى، ما گۇرۇپپىنىڭ كېتى دەپ يۈرسەك، يەنە بىر قېتىم بىز پۇرسەتنى قولدىن بېرىپ قويىمىز. مۇشۇ ئىنسان ھەقلىرىنى رىغبەت، يەنى كۈچ ئالدىغا سىلجىتىدىغان، ئىنسان ھەقلىرىگە ئەڭ ئىگە چىقىدىغان شۇ ياۋروپادىن باشقا دۆلەتلەر قالمىغۇلۇق. مۇشۇنىڭدىنمۇ ياۋروپا دۆلەتلىرىنى ھەم شۇ ياۋروپانىڭكى ئەڭ غول ھەرىكەتلەندۈرگۈچ موتورى بولغان دۆلەتلەرنىڭ بىرسى، يەنى گېرمانىيەنىڭكى رولىنى ناھايىتى مۇھىم بولغانلىقىنى ئاشۇنىڭغا قاراپ ھېس قىلساق بولىدۇ. ئاخىرىدا مەرھۇم لىدېرىمىز ئەيسا يۈسۈپ ئالپتېكىننىڭ ئوغلى ئەركىن ئالپتېكىننىڭ ساھىبخانلىقىدا مەرھۇم ۋە شېھىتلەر خاتىرىسىگە ئابدۇجېلىل ئەمەت ۋە ئابدۇقەييۇم داموللام تەرىپىدىن قۇرئان تىلاۋەت قىلىنىپ، يىغىن قاتناشقۇچىلىرى ۋە مېھمانلارغا نەزىر بېرىلدى. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، يۇقىرىدا دىققىتىڭلارغا كۈندىلىك خەۋەرلەر پروگراممىمىزنىڭ تەپسىلاتىنى سۇندۇق. كېيىنكى قېتىملىق سانىمىزغىچە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئىستانسىمىزنىڭ يۇتۇب قانىلىغا ئەزا بولۇشنى ئۇنتۇماڭ. خەير خوش.